السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مرچی رمضان ءِ 12می روچے و ما ترجمہ کنگیں سورت یوسف ءِ علیہ السلام۔ آخری آیت ما ہمے ذکر کتگا، ہمے آیت ترجمہ کتگا کہ یوسف علیہ السلام زندان ءَ داخل کنگ بیت، یوسف قید کتے علیہ السلام۔ و مرچیگیں آیت ءَ ما تلاوت کناں و پدا آیان ترجمہ کناں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. ودخل معه السجن فتيان. قال أحدهما إني أراني أعصر خمرا. وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه. نبئنا بتأويله إنا نراك من المحسنين. و گوشتے داخل بیت آئی ہمراہی ءَ قید خانہ ءَ دو نوجوان۔ یکے ءَ گوشت، من گندگایاں کہ من شراب پرنچگایاں۔ بزاں اے دوئیں نوجوان بھی جیل ءَ وہدے کہ داخل بیتاں، قید خانہ ءَ داخل بیتاں یوسف ءِ گوما، اے دوئیناں واب دی۔ نی اے دوئیں وتی واباں گوشگایاں، قصہ ءَ کنگایاں وتی وابانی یوسف ءِ کرا۔ یک نوجوانی ءَ گو، من گندگایاں وتی واب ءَ بزاں من شراب پرنچگایاں۔ و دومیگا گوشت، من گندگایاں، من وتی سرا نان چست کتا، نگن من وتی سرا چست کتا، منی سرا آیاں و مرگ ہمے نگناں ورگایاں۔ نبئنا بتأویلہ، مارا سرپدی و تعبیرا اے وابانی بگوش۔ ما ترا گندگائیں، تو نیکیں مردمے ئے۔ قال لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما۔ بزاں یوسف ءَ گوشت، ہرچ ورگے کہ شمارا دئیگ بیت، آ ورگ ءِ آیگ ءَ پیسر من شمارا آئی معنی ءَ گوشاں۔ ادا حقیقتاً دو تفسیر اتکا۔ یک تفسیرے گوشی، ایشی معنی ہمیش ایں، ہمے ورگ کہ جیل توکا قید خانہ ءَ مارا دئیگ بیاں، اے ورگانی آیگ ءَ پیسر من شمارا گوشاں کہ چے ورگ مرچی مارا دئیگ بی۔ و دومی معنی ہمیش ایں، گوشتے ہرچ ورگے شما بزاں گندے وتی وابا، آ وابانی معنی و تعبیر ءَ من کناں شمارا و دیاں۔ ذلكما مما علمني ربي۔ گوشتے ہما زانت ءِ برکتے کہ منی رب ءَ منا بخشاتگ۔ وتركت ملة قوم، إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون۔ گوشتے ما وائل کتا ہما مردمانی مذہب کہ اللہ ءِ سرا ایمان نیارنت و آخرت ءِ انکار ءَ کننت۔ واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب۔ و ما رندگیری کتا وتی پت و پیرکانی مذہب، بزاں ابراہیم و اسحاق و یعقوب مذہب۔ ما كان لنا أن نشرك بالله من شيء۔ و اے مئے کار نہیں کہ ما چیزے بیاریں، آئیا گوں اللہ ءَ شریدار جوڑ بکنیں، یعنی آئیا گوں اللہ ءِ عبادت ءَ ہور بکنیں، اے مئے کار نہیں۔ ذلك من فضل الله علينا وعلى الناس ولكن أكثر الناس لا يشكرون۔ و اے اللہ ءِ وتی مہربانی ءَ مئے سرا و مردمانی سرا، بلے گیشتر مردم اللہ ءِ شگر ءَ نہ گرنت۔ يا صاحبي السجن أأرباب متفرقون خير أم الله الواحد القهار۔ اے منی زندان ءِ ہمراہاں، بزاں اے منی جیل ءِ ہمراہاں، باریں بازیں جدا جدائیں رب شرتراں یا کہ ہما یکیں زبردستیں اللہ۔ ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم۔ گوشتے آیانی کہ بید اللہ، بغیر اللہ شما بندگی کنگائے و عبادت کنگائے، اے لہتے نام شما و شما پت و پیرکاں جوڑ کتگاں۔ ما انزل اللہ بها من سلطان، او اللہ اشانی واسطہ ہچ دلیل دیم نداتا۔ اے چیزانی بزاں، اے اشانی، اے بتانی، اے معبودانی کہ شما عبادت کنگائے، اے ہنچیں نام شما جوڑ کتگاں۔ اللہ ہچ دلیل ایر نیتکا و دیم نداتا اے چیزانی واسطہ کہ اشانی عبادت بکنے۔ و ہنی اگہ حقیقتاً شما بچارے ہمے ڈولا بازیں زیارت، پلانی داتا گند بخشیں، پلانی نزاناں غریب نوازیں، پلانی نزاناں کجام زیارتیں، اے ہنچیں جوڑ کتگیں نا۔ اے درو شرکاں۔ اللہ سبحانہ و تعالی اشانی واسطہ ہچ ڈولیں دلیل دیم نہ داتا۔ ان الحکم الا للہ۔ او حکم تہنا اللہ ئیگیں۔ امر الا تعبدوا الا ایاہ۔ و آئی حکم داتا، گوشتے عبادت کنگ مبیت ایوکا ہمائی ء۔ بزاں اللہ ہمے حکم داتا یکیں اللہ عبادت کنگ بہ بی، یکیں اللہ بندگی کنگ بہ بی۔ اللہ گوں کس ء شریک مکنے۔ نہ کہ پیغمبراں و نہ کہ ملائکتاں و نہ کہ بتاں و نہ کہ زیارتاں، اے اللہ حکم، ایوکا اللہ عبادت کنگ بہ بی۔ ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون۔ گوشتہ محکمیں دین ہمشیں، بلے گیشتر مردم نزاناں۔ بزاں محکمیں دین اللہ عبادتیں۔ محکمیں دین توحید ایں، یکیں اللہ عبادت کنگ بہ بی، اللہ گوں کس شریدار کنگ مہ بی۔ محکمیں دین ہمشیں۔ يا صاحبي السجن أما أحدكما فيسقي ربه خمرا۔ ادا نوں یوسف تعبیر کنگائیں، ہمے دوئیں جیلیانی واباں آئین واسطہ تعبیر کنگائیں و معنی کنگائیں۔ گوشتے، اے منی زندان ہمراہاں، یکی شمارا چی وتی واجہا شراب وارینی۔ ہمشیا کہ دیتگا من شراب پرنچگایاں، یوسف اشی واسطہ گو کہ تئی واب تعبیر ہمشیں، تو بزاں جیلا چی در کائے و روے بادشاہ کرا کار کنے، آئی شراب وارینے۔ وأما الآخر فيصلب فتأكل الطير من رأسه۔ و دومیگے واسطہ گوشتے، ہمایا کہ دیتگا وابا کہ نان منی سرایاں و مرگ ہمے ناناں ورگایاں، گوشتے تو پاہو دئیگ بئے، بزاں تو پانسی دئیگ بئے، تو درنجگ بئے و مرگ چہ تئی سرا ورنتے۔ قضي الأمر الذي فيه تستفتيان۔ گوشتے فیصلہ کنگ بیتا ہمائی بابتا کہ شما جست کنگایت۔ وقال للذي ظن أنه ناج منهما اذكرني عند ربك فأنساه الشيطان ذكر ربه۔ او بزاں یوسف ءَ گوشت ہمائی واسطہ کہ یوسف ءَ آئی بابت ءَ گمان کو کہ رستگار بی۔ ہمے دومیگ واسطہ کہ تعبیر کو وابے کہ تو جیلا در کائے، تو روئے ملک بادشاہ کرا کار کنے، آئی شراب دئے۔ یوسف ءَ ہمشی واسطہ گو تو منی یادا بکن وتی واجہ کرا۔ بزاں تو وتی واجہ ءَ بگو کہ جیل توکا چوشیں مظلومیں مردمے ہستیں۔ فأنساه الشيطان ذكر ربه۔ و شیطان ءَ آ بے حال کنائینت کہ یوسف ءَ ذکر بکنتیں وتی واجہ کرا، وتی بادشاہ کرا۔ فلبث في السجن بضع سنين۔ گڑا یوسف پش کپی جیل توکا چیزے سال۔ ادا بضع سنین، عربی ءِ معنی بضع، ہنچو کہ تفسیر اتکا قتادہ و مجاہد رضی اللہ عنہم، گوشتن بضع بزاں 3 سال داں 9 سال۔ عربی ءَ بضع ہمشی ءَ گوشاں، 3 داں 9 ءِ درمیان ءَ۔ لہتے گوشنتے کہ یوسف 7 سال جیل بیتیں۔ لہتے اتکا گوشنتے کہ یوسف 12 سال جیل بیت و لہتے گوشنتے کہ 14 سال جیل بیتیں یوسف۔ فاللہ اعلم، العلم عند اللہ، یعنی نیستیں ثابتیں روایت کہ چنچو سال جیل بیتا۔ و اے آیتانی توکا باز درس و دروس و احکام و مسائل ہا۔ من لوٹاں مرچی یک درسے بزیریں، اے یک سکیں مہمیں درسے، بایدیں ما اے درس ءَ بزیریں و سرپد ببیں، چہ اے سورتا و چہ اے آیتان توکا۔ چکاسگ و امتحان گرگ اللہ دستوریں و رہبندیں، وتی بندہاں و مسلماناں، نیکیں بندہاں چکاسیت و امتحان گی۔ اللہ سبحانہ و تعالی فرمانی سورة العنکبوت: أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون۔ گوشتہ اے مردم چے گمان کناں؟ پمشیا گوشنت کہ ما ایمان آرتا و یلو کنگ بیاں، چکاسگ نباں۔ ولقد فتنا الذين من قبلهم، اشان چی پیسرگیں مردم ہم ما چکاستگاں و اللہ المیا راست گوشوکاں پدر و ظاہر کنت و پدر ظاہر کن دروگ بندوکاں۔ بزاں اللہ سبحانہ و تعالی ہمے واسطہ چکاسیت انساناں و مسلماناں۔ اللہ چکاسیت انساناں برے پہ وشیانی توکا، آئیا اللہ وشی دنت، سیر کمال و دولتی دنت، چکاسیت و چاریت اے چے کنتے، من آئیا وشی داتا، آئیا مال و دولت داتا، سیر کتا، چے کنتے آ۔ کدی کدی اللہ سبحانہ و تعالی چکاسیت انسانا سکتی و سوریان توکا، تنگی و تکلیفیان توکا، آئیا تکلیف کن، آئیا تنگ کن، آئیا سرا سکتی و سوری کاری، آ چاریت اللہ سبحانہ و تعالی چے کنتے منی بندہ۔ کدی کدی اللہ سبحانہ و تعالی انسانا چکاسی شہوتانی توکا، ہمے جنینی مسائلاں، شہوتانی توکا چاری آئی ایمان چنچو پہتائیں۔ اللہ برے برے مردما چکاسیت، چاریت، آئی مزنی دنت و منصب دنتیں، چاری آ چے کنتیں۔ و چکاسگ ہنچو ما گوشتگا اللہ دستور و رہبندیں۔ اگاں ما ادا بچاریں یوسف قصہ علیہ السلام، یوسف سرا ہم ڈولیں امتحان و چکاسگ اتکا۔ اولی چیز آ وہدے کہ گونڈا براتاں ای سرا ظلم کو، وتی پت کرا چی دیر کتے، برتے چاتا دور دئیگ بی۔ چاتا چی کشتے، غلامی ڈولا برتے بہا کنگ بیت مصرا۔ پدا وہدے کہ وزیر لوگا یا وزیر جنین آئیا چی چے لوٹے؟ بچار دانی چکاسگ بئیگائیں نوجوانی شہوتانی توکا کہ ظاہر ببیت آئی ایمان چنچو پہتائیں، آ وتارا داشت کن اگہ انا۔ ہنی پدا ادا نی چکاسگ بیتا، نی پدا جیلائیں و قید خانہ و زندان کنگ بیتا یوسف۔ ہمے ڈولا اللہ سبحانہ و تعالی چکاسیت۔ ہنچو کہ حدیثاں اتکا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی: أشد الناس ابتلاء الأنبياء ثم الأمثل فالأمثل۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے گیشتر چکاسگ بیتگاں پیغمبر، پدا ہما مردم کہ آیانی ایمان نزیکیں چہ پیغمبراں، بزاں ہمایانی ایمان کہ گیشتر پہتائیں، گیشتر پیغمبراں چہ نزیکاں، گوں وتی ایمان ءَ چکاسگ بیاں۔ وشیانی توکا درو ما گوشیں ما مسلمانیں، ما ایمان آرتا، منی ایمان مضبوطیں، لیکن تکلیفیان توکا مردم ظاہر بی، تنگ دستیا مردم ظاہر بی، وقتی کہ مصیبت و سکتی و سوری کایاں، ادا نی مردم حقیقت ظاہر بیتے کہ آئی ایمان چی ڈولا پہتائیں، آ راست گوشی اگا دروگ بندی۔ انچو کہ حدیثاں اتکا خباب ابن الارت صحابی کیت نبی صلی اللہ علیہ وسلم کرا ہمے ٹیما کہ دنینگا نبی صلی اللہ علیہ وسلم مکہ یا بی، ادا مسلمان کمزور باں، کافر و مشرک آیاں تکلیف کناں، آیاں تنگ کناں، آیاں عذاب دیاں۔ گڑا خباب ابن الارت فرمائنی گوشتے ما اتکگاں رسول اللہ کرا علیہ الصلوۃ والسلام، تچک بیتا کعبہ ساہگا۔ من گوشتا یا رسول اللہ، تو مئے واسطہ چہ اللہ کمک نہ لوٹے و دعا نہ کنے؟ گوشتیں گڑا پاد اتکا نبی صلی اللہ علیہ وسلم ہمے گوشتگی کہ شمارا چہ پیسر مسلمان بیتگاں، بزاں پیسرگیں امتانی مسلمان بیتگاں، آیانی واسطہ چات جنگ بیتا، کنڈ جنگ بیتا، ہمے چات و کنڈانی توکا ایر دئیگ بیتگاں و ہرگا گوں برگ بیتگاں، دو بہر کنگ بیتگاں، بلے اے چیزاں آ چہ وتی ربا چی، وتی اللہ چی دیر نہ کتگاں۔ بزاں آیانی ایمان ہمینچو پہتا بیتا، بلے شما اشتاپ کنے۔ گڑا انسان اللہ سبحانہ و تعالی ای سرا تکلیپی کاری، ہنچیں وقتا اللہ ای سرا تکلیپی کاری، ہنچیں جاگہ ہم بیتیں کہ اودا دین نے، اودا اسلام نیستیں۔ مثال ہنی ہنچیں مردم یورپی ملکاں زندگی کنگایاں۔ امریکہ یا کہ یورپ ملکاں یا کہ ہنچیں کافری ملکاں، اودا بلکیں چو مسلمان نے، اودا مسیت نیستیں، نے انسان اودا چکاسگ بی کہ وتی دین ءِ سرا پابند بی اگہ انا، وتی نمازانی سرا پابند بی اگہ انا، وتی روچگیانی سرا پابند بی اگہ انا، اللہ چکاسیت انسان ءَ امتحان گی۔ ادا ما ہمے بچاریں کہ یوسف علیہ السلام ءَ چے ڈول اللہ سبحانہ و تعالی چکاستگ و چے ڈول آ مضبوط بیتا وتی دین ءِ سرا و وتی ایمان ءِ سرا۔ و اے مرچیگیں مئے درس ءَ و باندا انشاءاللہ مئے شمئے پدا ملاقات بی۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔